اسلام عليڪم. هاڻي ڪا به پارٽي نه هلندي، صرف هڪڙي پارٽي هلندي، بلاڪ پارٽي. اڄ جي بلاڪ پارٽي ۾ جي آر قاسمي سان ۽ ننڍڙي غلام فريد سان هلون ٿا ڄامشورو. هي اسان جي ولاگ پارٽي اڄ وري شروع آ. هي نالو غلام رسول خاصخيلي. مهرباني سائين مهرباني. جنهن کي مان پيار مان هن کي مان جي آر خاصخيلي سڏيندو آهيان. گهر وارن کي جڏهن خبر پوندي آ جي آر، گهر وارا اڃا پنهنجا چوندا آهن جي آر ڪير آ؟ اهو ننڍڙو فرمان فريد هي به اڄ ولاگ پارٽي ۾ شامل آ. اسان وڃون پيا، پاڻ ڪيڏانهن پيا هلون؟ ڄامشوري. ڄامشوري اوڪي. عرفان راجو سان ملاقات جو سلسلو جاري آهي ۽ اڄ جي هن ملاقات ۾ هڪڙي ڳالهه جو خيال رکجو ته ان پنهنجي جيڪا يادداشت آهي نه ان تي ڪڏهن به ڀروسو نه ڪجو. ڏسو ته هي عرفان راهوجو ڪيئن پنهنجي ئي دوست جو نالو وساري ويٺو اچو توهان کي ڏيکاريون. ۽ اسان جو سائين هي غلام مصطفيٰ غلام مصطفيٰ مون وانگر هن کي به نالو وسري ويو نه غلام مصطفيٰ غلام مصطفيٰ غلام مصطفيٰ ڪليئر ڪليئر نالو وٺ نالو وٺ نالو وٺ نالو وٺ. هي سائين اهو اسان جو واري جيڏي سامهون ويهي وساري ويٺو آهين. ماڻهو ماڻهو چوان وساري ڇڏيئي ياد ئي ڪونه ٿو ڪرين. سامهون ويٺو آ ماڻهو نالو وسري ويو آهي. حد ٿي وئي نه. نالو ٻڌاء. چوان پئي نه. صفا ذهن گم ٿي ويو. قسم سائين بابا جو نالو ٻڌاء. ها سائين نالو ٻڌاء. سائين نالو جيڪو توهان پڇندو اهو ئي ٻڌائيندس. هن جو نالو ٻڌاء هن جو. هن جو نالو ٻڌاء دوست آ تنهنجو. غلام رسول خاصخيلي صاحب. اچي. هڪڙي موقعي تي هو پيء کي پٽ ۽ پٽ کي پيء قرار ڏئي ويٺو ۽ جيڪو منظر ٿيو اهو به اچو توهان کي ڏيکاريان. فريد پنهنجي ننڍڙي کي. فريد پنهنجي ننڍڙي کي سائين. اهو سوري سوري. ڇاوري تنهنجو نالو وسري ويو. فريد چئي ٿو ها منهنجا ننڍڙا. هيڏانهن ڪير ئي ڪونهي. آئون. بهرحال اڄ جي ولاگ پارٽي ۾ ايترو ئي وري ٻئي ڪنهن ٽائيم تي ٻين پنهنجن پيارن دوستن سان ولاگ پارٽي ڪا به پارٽي نه هلندي هڪڙي پارٽي هلندي صرف ولاگ پارٽي اڄ جي ولاگ پارٽي مان خدا حافظ.